Ще само вие. Те сте добрани. Колеги, focus. That gave an in-depth focus, in-depth field, the tag, so
صغير. انا بفوكس السيستم على الصغير بس ما بجيبش الباقي. لكن بفوكس السيستم يقول لك لو ظبطت فتحه العدسه ظبطت فتحه العدسه خالص هتزود الضغط في وداك الفوكس. بس انت بتصور هتصور اللي قدامك بيصوره بفوكس ورا الفوكس. So through the pupil and by constriction of the pupil, it increases the depth of focus and the distance at which objects are focused in front of the eye. And this is important while reading. أنا بص بقى كده يبقى أنا شايف ديت وشايف لسه ورا شوية كمان قول الفوكس بتروحش كلها. Functions of the For the pupil to perform its function, it is supplied by the autonomic nervous system through two muscles. The first muscle is the sphincter pupillae, which is located circumferentially around the pupillary wall. And is supplied by the parasympathetic through branches of the oculomotor nerve, the third brain. The muscle can be directed to pupillae, which the fibers are located within the stroma of the iris, and are supplied by the sympathetic, which produces dilatation of the pupil. And through the interaction of both the sympathetic and parasympathetic, constriction of the radiation will occur. The action of the parasympathetic particulate is important to the pupil. The parasympathetic, which we can handle, is the pupillary light reaction, or pupillary light reflex. They are reflex. You can have that reflex that stimulus, receptors, afferent, center, different, effector, response. And the stimulus is light. The stimulus is light. Stimulus is light. The receptors are the photoreceptors, which are the rods and cones. The photoreceptors are different. In afferents, afferents are composed of layers of the retina that are the photoreceptors, these cells are called bipolar cells. The first order neuron in afferents, known axons of bipolar cells. ده first order neuron. بعد كده في سيلز تانية اسمها ganglion cells. The second order neuron is axons of ganglion cells. عندي first order axons of bipolar cells. The second axons of ganglion cells. And the axons of ganglion cells will form the optic nerve. And the second order neuron is the nucleus. زي بالظبط كده دوت انا عندي بريفر نيرفز ريديال نيرف والار نيرف وذر موتور اور سنسي دول النيرف ده هو الفيرست اوردر نيرف الاكسونز بتاع الموجود ده السكند اوردر نيرف بيطلع من السباينال كورد اللي هو الجرامينال تراكت لو كان موتور والجراسيلو كريت تراكت لو كانوا سنسي فدول السكند اوردر نيرف اناتوميكالي سبيكينج اكسونز كان السيلز اللي هو النيرف ده اناتوميكالي از تراكت بس هو كمان تعرف عليه كده ان هو اوبتيك نيرف بس هو اساس طيب الاوبتيك نيرف اللي هو ده اسمه باي اكسس اوف الانيمال سيلز في الفايبرز حتى ده ماشي لغايه ما توصل الاوبتيك كاسم الاوبتيك كاسم انا عندي اوبتيك نيرف فيه مليون فايبر المليون فايبر دول يعني كده بيل ديفايس ليزر فايبرز ويل باس تو ذا اوبتيك سايد اوف ذا كاسم وايت نمبر فايبرز ويل باس اكروس So in the upper effect, I have uncrossed temporal fibers and crossed nasal fibers from the other side. Find the tracks in the tracks, very important. And I'm measuring the optic track, fibers here, below fiber. Because the main are visual fibers. Visual fibers for vision. They are the here. ودي اللي هتكمل مع الفيجوال باثواي ودول الاغلبيه اللي هيكملوا على البودي اوبتيك راديشن وصلوا للسنترز في البرين بس في فايبرز ثانيه موجوده سيرفنج ذا بيبيلاري رايت اكشن الفايبرز دي ما بتكملش مع الفيجوال فايبرز بيفور ذا اند اوف ذا تراكت دي ليف ذا اوبتيك تراكت ما بتكملوش على الفيجوال فايبرز دي ليف ذا اوبتيك تراكت تو انتر ذا انتر نيوكليس From both pre-tectal nuclei, inter neurons pass to Ellinger-Westphalian nuclei. And Ellinger-Westphalian nucleus is the center for the parasympathetic.
تطلع كده بوست للليف فايبر. دي كان ليف فايبرز من كام اوت ويز ذا اوكيولو اوفر نيرف اند جوينت اوكيولو اوفر نيرف تو باس في البريز اوف ذا سكال. بعد كده تبنتر السبيرو اوف ذا فيشر تخش على الاوربت لغايه ما يوصل للجانب اللي بيسموها السيريالي جانب. This is the game. And then most of the gastric fibers will come from the ciliary ganglia as 10 to 20 short posterior ciliary nerves. 10 to 20 كده طالعين من short posterior ciliary nerves. To enter into the back of the eye to reach the effector, which is the sphincter pupil. The effector is the sphincter pupil. وبيوصلوا برضه معايا للسيليري مصر هتكلم كده بعد to give the response which is constriction of the nerve. انا كلينيكالي كده زي ما انت خدت الجوبل عايز اعمل examination of the pupillary light reaction. بعمل ايه بالظبط؟ الكلام ده بتاع البوست اعمل ايه؟ اول حاجه اعملها لا قبل ما افكر عليه مسؤولية تديم ذا لايت بدين دلائق تخلي النور كده ايه تضلمه شويه زي ما احنا كده ممكنين. لان لو النور شمس او اضاءه جامده طب هي مسحت حتى البيوبل فانا هحط النور مش هعرف ارجع ليه بس ما هحط دين دلائق كويس. وبعدين اخلي العيان يلوك ات فور الديستنس 6 متر بره الشباك تو ريلاكس اكوموديشن تو ريلاكس ان فورس. وبعدين اي كام اند ثرو ذا لايت اون ذا ار and observe constriction of the pupil from this side and this is called the direct pupillary reaction. From the organ, what's that again? Next in what? Outside of any time, the reconstriction of the other pupil. And this is called indirect or consensual light reaction. Consensual. Confessional, mesh consensus, consensual. Right? ليه بيحصل بقى؟ انا كنت بقول هاني كده، كنت هاني كده ليه؟ الاكسبلانيشن علشان في تو ديكاستيشن وان ديكاستيشن التلاعب والتكاسة وليزر فايبر ديكاستيت and the other ديكاستيشن is the التلاعب والتكاسة between the three dental nucleus and both anterior west spinal cord. هو ده السبب ان في نقطة عين وبعدين بلاقي العينتين قفلوا مش عين مش عين واحد. طيب يبقى انا عندي السيستم اللي موجود الداعي دوت عندي افرنت باثواي وسنتر وافرنت باثواي مع ديفكت. ممكن الديفكت في البيبيري بلد اكشن يكون ديو ديفكت ان ذا افرنت باثواي ممكن يبقى ديو ديفكت ان ذا افرنت ان ديفكت باثواي. ديفكت في افرنت باثواي في الواقع في نرف السكه بتاع راس النرف يعني هي عندهم ديفكت في عضلات الكلايتس وهكذا. او ان هو يكون في الافرنت يبقى عنده هوبي موتور نيرف بارسيس او في الافكتور زيها اللي هو الايرس نفسه عنده اتروبين. ما اتروبين عمل باراليسيس للسفنكتر مش اتروبين اسمها سيمتوليتيك خلاص ده ريسبونس. افرق بينهم ازاي؟ او عشان اخص ده اهل الديفكت ازاي؟ عشان اخص اهل الديفكت خلاص السفنكتر ده يعني طبعا طبيعي لو جيت بالانيميشن هتلاقي كده I throw light into one eye both pupils reconstruct. لما تكتب كده كلام جميل جدا فديت السكه بتاعتها اللي طالعه افرنت مش كويس تمام وصلت السكه ده راح ترد على الاثنين راح تضيف الاثنين افرنت بس. طب انت الامور اللي فيها كده ايه بتحول النور على حته ثانيه المفروض في الطبيعي يحصل ايه؟ النور عليها ايه مقفوله المفروض انها يحصل لها ايه؟ تفضل مقفوله. لو هي طبيعيه تفضل مقفوله. هي كانت واسعه او بتاع قفلت جت في النور عليها. لو هي القفل بتاعتها والسكه بتاعتها ماشيه طالع كان الصوص هيفضل موجود تفضل مقفوله. لا حضرتك ابتدت توسع. كده ابتدت توسع شويه. لما تبتدي توسع ده معناه ايه؟ معناه ان هي مش بتستقبل. يعني بتستقبل ما بيوصلش. السكه مقطوعه. نسميها افرنت اورنالي افرنت بيلاري فانس. هرجع احط هنا البيوبل اللي احط هنا كيف فهي جاهزه بدل ما تفضل مقفوله تبتدي توسع يبقى نسميها اورنالي افرنت بيلاري فانس. يبقى عايز اعمل اتروفي اوبتيمايتس حاجه.
تطلع. انت تتغلب تمام. دي توسع والتانية دي توسع. فلسطين مفتوحة من هنا. فلسطين يعني هتلاقي مش واصلة. فلسطين هتلاقي توسع. فليس مقررة للأكل في لانفاكس. أو سمع مارتس جامبيو. اللي هي قررة للأكل في لانفاكس ده اللي هو مارتس جامبيو. هدو مارتس جامبيو حاجة تانية. مين جاء في مارتس جامبيو حاجة تانية. هيسموا مارتس جامبيو فينومينا. ايه مارتس جامبيو فينومينا؟ بحالات الكونجينيتال دوزس. في بعض الحالات في الكونجينيتال دوزس. في دوزس. بعض الحالات الكونجينيتال دوزس. يبقى في ميش دايركشن فايبرز بتوين الاوكي اوفر نيرف اللي هو سبلاي الانديفيدوال اند برانشز اوف ذا فيست نيرف تراجينال نيرف اللي هو سبلاي ماسلز اوف ترانسبورتيشن دي ماسلز اوف ترانسبورتيشن الترانس بسيطه الترانس الترانس الترانس